Morning sunshine. Morning, Mr. Dexter. Morning to you. Well, well, well. Where's my boy? Where is my boy, you son of a bitch? Okay. You can play tough? You got it, asshole. See that little girl over there everybody's so fond of? Well, my scientists tell me that this is what revs her up. Look at her now. Weak as a little kitten. Mr. Dexter, fuck off! Fuck! What the fuck kind of place you running here, Clive? Hell, that ain't mine. Jesus Christ, you That's Mrs. Cooper's. sick fuck! You killed my boy, didn't you? Look, man, just tell him what he wants to know. Accidents happen in this jail all the time. Hey, Mr. Dexter, come on. You go on about your business. I'll take care of this guy. Let's go. I want my boy back, Clive. I ain't let you down yet, have I? Go on. Yeah, gonna be you and me now. آخ يبدو ان تفقع وجهنا وتسطرنا. ف خلينا نسوي break free. سبحان الله، وش السالفة هناك؟ في حارس برا، نقدر نسوي هذا، نشغل هذه ونرجع هنا hide، خليه يجي ونذبح ابوه، الا اذا جاء شو اسمه ذاك. السماعة قاعد تلعب باذني، وش السالفة؟ يا ريال والله حلاقة شعر قسما بالله. ما في شيء، ما في شيء. انا God damn it. It's typical. Just typical. انا بس I'm on it. والله متخبي هنا. تعال سبدو يا حبيبي. اتوقع انهم ماخذين اسلحتي بعد، ولا؟ ظاهر انهم ماخذين اسلحتي. اي والله ماخذين اسلحتي. دراج، خلنا نسحب هذا اول. نخبيه هنا. هات هذا بس just in case، بس عشان لو صار شيء. طبعا احنا في المهمة رقم اتوقع 16 الحين، بقينا 4 مهمات على النهاية. وحنا وين نبي نروح الحين؟ Yeah, yeah, we'll do. Thought I was just a sergeant. You look very happy. Probably had a session, if you know what I mean. Huh? تعال يا حبيبي. عطني طاقيتك بس، ابغى طاقيتك بس، ما ابغى ولا شيء منك، ابغى الطاقية بس. عاوز الطاقية، عاوز الطاقية. تتوقعون هذاك يشوفنا ولا؟ لا لا، ان شاء الله ما حد شافنا، ان شاء الله ما حد يشوفنا، لانه اذا خبيت جثة يعطيك 100. ف checkpoint هنا، اذا خبيت جثة يعطيك 100، فكويس. ايش هذا؟ Hope County Jail, no place to start a fight. اوكي، المفروض انه ما نتهاوش مع احد هنا، ف كويس كذا. Hey, that guy. What's his name? He looks. يب. What's his name يب. again? الله الله. اغراضنا هناك، لازم نروح ناخذ اغراضنا. اوكي، افتح الباب. وين اغراضي؟ افتح الباب. ما ابغى اذبح هذا لانه ما سوى لي شيء اصلا. I want to file a formal complaint. Why did they have to drive down? Okay. جيبها. خلاص اخذنا اغراضنا. I wouldn't hold my breath though. You know Dexter Industries نفتح employs الباب ونمشي. طبعا اخذت break من اللعبة اساسا. الحين كنت مخبي السلاح، فجأة طلعته. اوف اوف، جو الايجنسي. هذا الايجنسي. We're taking over your town. Who the fuck are you? This is my fucking town. Let him know we're serious. اوف، طلع Don't رجل. shoot me! I'm the sheriff! استنى استنى استنى، طيب وش دخل ام التريلا وراكم؟ ابغى افهم انا. يعني التريلا اول شيء ممنوع التريلا تمشي في وسط المدينة، What a صح ولا لا؟ dipshit. والله يا اخي غلط كذا، مرة غلط صراحة. ما عندهم شكل، ما عندهم ساهر. اقول لكم، فاخذت break من اللعبة اساسا فترة و اخذت break من اللعبة ورجعت لها بعد الاختبارات. كان عندي اختبارات الفترة الماضية. ايش السالفة؟ ما ادري والله وش السالفة. اذا كذا يشوفوني ولا ما يشوفوني؟ اوه، خلنا نرقى السلم. خل هذا بس يناظر من هناك. اوكي، هذول وش شرطة ولا مطافي ولا شو وضعهم؟ شكلهم يمكن لبسهم كذا لبس مطافي. والله نرقى فوق هنا كويس، نرقى فوق وننزل من الجهة الثانية. اوف اوف، وش اللي يتفجر؟ والله وش بيتفجر؟ Climb down. Yeah, climb down. اوه، في checkpoint هنا. Up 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 يا حبيبي. Checkpoint activate activity بغيت اقول. Okay، وينهم؟ في اثنين Blockades are in هنا. place here and here. We have sentinels positioned on every corner and sniper nests here, here, and on every rooftop overlooking town square. I don't care how good this guy's supposed to be. Unless he's got wings, he couldn't have got far. خلنا ناخذ ال اوكي، فقعنا من هذول، باقي كم واحد بس الحين. وش ذا؟ لا ما نبغى هذا، ما نقدر نرقى فوق افا. خل هذاك بس يلتفت. ناظر من هناك، ناظر من هناك، ما في احد هنا. ناظر هذيك الجهة. يلا يا اخوي انقلع من هناك، ناظر من هناك. لا كنت لازم اذبحك انت. خلاص الظاهر الحين نقدر نمشي ونخليه. اتوقع الحين نقدر نمشي ولا حد ولا من شاف ولا من دري. طيب في هذول اللي هنا ما ادري ايش قصتهم، بس نتخبى يفضل الظاهر. Come on, let's move out. We need to sweep the parking lots. Our window of opportunity is closing fast. خلاص راحوا ريحوا. فاي، اخذت break من اللعبة اساسا مدة 3 ايام تقريبا. اول شيء اني ماخذ اللعبة اساسا بزيادة على هداوة، وما ابغى اخلصها بسرعة، وخصوصا اني قاعد العب على easy، يعني قاعد انه، طيب هذا كان شيء يخوف الزبدة. فجأة كذا صوت تكسير. First aid هات خلينا نعبيها. اتوقع ال first aid هذا اللي يعبي دمك ما يعبي دمك الا اذا كان دمك ناقص اصلا، يعني ما يشتغل الا اذا دمك ناقص. اوف اوف وش ذا؟ اي كان عندي اختبارات اساسا، حتى القناة وضعها بعد كان ما في الا Hitman اصلا على القناة يرفع الوقت الحالي، و Far Cry جاية في الطريق، خصوصا انه خلاص ما بقى الا كم يوم. الفترة الماضية كنت متردد اشتري from smoke the troopers as easy to distracted. اوكي يبغى نتخبى يعني. ظاهر في واحد هناك، نبغى نروح هذه الجهة. انا اقول نذبح وناخذ اغراضه، وش رايكم؟ مو احسن؟ استناه لين يجي بس. في احد يناظره هو ولا ما في احد يناظره؟ انا ما ادري والله اذا في احد يناظره، اتوقع ذاك يناظره، فخله يجي هو هنا. انا اقول نذبحه خلاص، دام انه وضعه كذا اصلا حتى ذاك ما اتوقع يشوفه يعني. ناخذ ملابسه. ما ادري ايش لابسين ذول اصلا، لبسهم مره غريب. طيب انا اقول خلاص نمشي الحين بس. لا لا ترى انا خويكم، ها انا خويكم. صوت الراديو هذا. انا صاحبكم. تيريريم. هات evidence. يعطينا 1000 كويس. فاي Far Cry جاي في الطريق. اللي راح يرفع القناة معظم Far Cry اللي راح اذا ما كان كله حتى راح يكون عن ال co-op، طور ال co-op، لانه اول شيء القصة مرة طويلة من قصيرة. وش ذا الاصوات؟ وش ذا التفجيرات يا حبيبي؟ فالقصة مرة طويلة من قصيرة، يبغى لها يعني على قولتهم شغل مو صاحي. وشبيهة جدا في Dead Island، يعني نفس النظام اللي تجمع اسلحة وتقوي اسلحتك وما نعرف ايش وطق هذه. طبعا القصة غير عن ال single player او اللي لما تلعب لحالك يعني. فقلت اني اجرب عفوا اجرب ال co-op واخليه هو الشيء الرئيسي اللي راح ينرفع على القناة. وين دخلنا حنا؟ Setting up shop at 45 degrees southwest. Over. Okay. Roger that, Rabbit. Get in position. We'll flush out the target. Over. تعال يا حبيبي. Sniper ها؟ Sniper ها يا قريع. طيب لازم نذبحه احنا ولا وش السالفة الحين؟ اتوقع ان كنا لازم نذبحه. The open square makes the enemy highly vulnerable. ايش highly vulnerable to sniper fire. Okay يعني هذا يخليك المنطقة هذه او ال park هذاك، المنطقة ذيك المفتوحة، يخليه مرة واضح للحقين لل snipers يعني انهم يطلق عليهم. فهذا اللي فهمته، ما ادري اذا. اوه هات هذا. This is Alpha. Perimeter sweep came up empty. Checking the buildings. Over. ننزل تحت ولا؟ من هنا. اي فاللي بتشوفونه بالقناة اكثر co-op، واحس امتع ال co-op حتى بعد، ما ادري يعني. Dead Island انتم انبسطتوا عليها كثير. صحيح انها وقفت، لكن في جزء جديد راح ينزل لها. وان شاء الله انه يكون ممتع يعني. ان شاء الله انه بيكون ممتع يعني لدرجة مرة كويسة. لانه صراحة انا كنت استمتع فيها، لكن اللي خلانا نوقف او اللي خلانا ما نكمل او ان نستمر فيها بطريقة مرة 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 كويسة. والله ناس واجد يناظروني. نقول نمشي من هنا بالطريقة هذه، اتوقع طريقنا هناك بس اتأكد. Yep. اي Dead Island، خصوصا انه في جزء جديد زي ما قلت انه بينزل، فنستنى الجزء لين ينزل في May، راح ينزل في شهر 5. وان شاء الله اول ما ينزل راح نرفع له اكيد، يعني راح ارفع له على القناة، راح يكون له نصيبه زي باقي الالعاب الباقية. ما ادري هو شافني ولا ما اتوقع. كيف شافني؟ ما اتوقع انه شافني. Break door. السالفة. اوه للحين نلحق هذا ابو رجل. اصبحت اعرج ايها الاعرج. قصة ام الدم اللي في بطننا. اوه بيدخل كنيسة، Hope Church، Hope Creek Church. كنيسة شو اسمها هذه؟ هون ال reckoning، ما ادري ايش معنى ال reckoning، يبي لها تدورها بعد شوي. Yeah، Far Cry co-op ان شاء الله خلال، اتوقع انه في راح ابدا ارفع لها يعني يوم 6 تقريبا ديسمبر، لانه اساسا اللعبه ما نزلت عندي الا في 4 ديسمبر، او ما راح تنزل عندي الا ب 4 ديسمبر. Sheriff, do something! Are you okay, my son? Fucking move! You're a coward, Sheriff Skurky! I'm gonna shoot this son of a bitch! Keep him down! صديق، اي طلقت والله، والله طلق. Oh yeah! Oh yeah, baby! You know who you're talking to? Skurky! Skurky! Not jerky! Yeah! تخيل رجعنا لين اول مكان كنا فيه، يعني المكان اللي كنا فيه ذاك اللي سوينا فيه checkpoint. يمكن اصيح. لا كويس، رجعنا هنا مرة كويس. توقعت رجعنا لين ذاك السطح اللي كنا فيه قبل شوي. والله بغيت تجيني الصيحة لأنه مشوار بعيد. طب سويته قبل شوي، يعني صوبت عليه. خلاص مع السلامة. اوف عفط. اوه طيحنا الكفن. الحين طقنا على راسه والحين عايش. Please, I can't die in a church. Last time, where's Victoria? Oh, go fuck yourself. Blackwater Park! Blackwater Park! كانت مهمة خفيفة صراحة وعجيبة. خسرنا بس 200 فيها في ال jail، وخسرنا 1000 هنا. Spotted. كيف صادنا اصلا؟ كيف شافنا في 1000؟ كيف و100 لاننا ذبحنا واحد. و Berne ما خسرنا فيها شيء، لا خسرنا فيها 100. و Hope Fair خسرنا فيها 100. فيعني مهمة كانت جميلة، professional طلعنا منها.